ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2023-يىل 7-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز دېدۇق، كۈندە سۆزلەيمىز، ھەپتىدە سۆزلەيمىز، ئايدا سۆزلەيمىز. ئەمدى بۈگۈن سۆزلەيدىغىنىمىز قايسى نۇقتىدا ۋە قايسى ئوپتورنىڭ؟ بۇنىڭدا ئەمدى بىز سىلەرگە داۋاملىق سۆزلەۋاتقان ھېلىقى پۇلغا قارايدىغان يىللار ۋە ھالقىلىق پەيتلەر. شۇنىڭ ئىچىدە ھالقىلىق پەيتلەر 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19- كۈنلىرى. ھە، ئۆچۈپتىمەن. مىكروفون. كۈنلىرى ئالياسكىدا ئۆتكۈزۈلگەن يىغىنغا قانداق كۆز قاراش ۋە قانداق پوزىتسىيەدە بولدى؟ مۇشۇندا كۆرۈۋالىسىلەر بۇنى. شۇڭا بۈگۈن سىلەرگە تەييارلاپ كەلدىم، ۋەتەنداشلار. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى. ياڭ جيېچى چىشلىرىنى غۇچۇرلاتتى. بلىنكېن، يەنى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ياڭ جيېچىنىڭ ھەيۋىسىنى ئۇرۇپ چۈشۈردى. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ياخشى بولمىغان بىر ئاقىۋەتنىڭ باشلىنىشى بولۇپ قالدى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى ھالقىلىق پەيتلەر. ۋىدېئو فىلىم مۇنداق باشلاندى. ھالقىلىق پەيتلەرنىڭ ۋىدېئو فىلىمنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ھازىر پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتقان بىر مەيدان سۆھبەت. ئەلۋەتتە، ھازىر ئالياسكا شتاتىنىڭ ئەنكالا شەھىرىدە، تەرجىمە قىلالمىدىم، مۇشۇنى بىلمەيدىكەن، ئالياسكا شتاتىنىڭ پايتەختىنى. شەھەردە ئۆتكۈزۈلۈۋاتقان ئامېرىكا جۇڭگو ئېلىشىش ئەسلىدە دىپلوماتىيە سورۇنىدىكى چاغدا كۆپچىلىك كەمتەر، سىپايى بولۇشى كېرەك ئىدى. لېكىن كۆپچىلىك ئاۋۋال سالاملىشىپلا كەينىدىن ھۆرپىيىشتى. كۆپچىلىك قول ئېلىشىپ كۆرۈشتى، لېكىن تۇيۇقسىزلا باشلىنىش بىلەنلا قىلىچىنى غىلابىدىن سۇغاردى. ھازىر سۆھبەت مەيدانىنىڭ مەنزىرىسىنى كۆرسىتىپ تەسۋىرلەۋاتىدۇ. باشلىنىش بىلەنلا بىر-بىرىگە ھۆرمەت بېرىشمىدى. ھەتتا سەن نەچچە مىنۇت سۆزلىسەڭ، مەن ھەم شۇنچە مىنۇت سۆزلەيمەن دېيىشتى. ئىككى تەرەپ ئالدىراش بولۇپ كەتتى. بەلكى ئىككى تەرەپ ھەرگىز بىر-بىرىگە يول قويمىدى. شۇڭلاشقا ھازىر بۇ بېسىم پۈتۈن دۇنياغا نىسبەتەن چۈشەندۈرگەندە، بۇ بىر قېتىملىق ئامېرىكا جۇڭگونىڭ مۇناسىۋىتىنىڭ كەلگۈسى ئىستىقبالىدا ياخشىلىق بولمايدىغانلىقىنىڭ باشلىنىشى بولۇپ قالدى. ئۇنىڭ ئۈستىگە ھەر ئىككى تەرەپ بىر-بىرىنى ئەيىبلەش تەلەپپۇزىدا، بىر-بىرىگە مۇئامىلە قىلىشتى. ئۇنداقتا نېمىشقا كۆپچىلىك بۇ بىر مەيدان سۆھبەتتىن بۇ دەرىجىدە رول ئېلىشقا ئايلاندۇرۇپ قويدى؟ نېمىشقا كېرىلىش كۈچىنى ۋە بۇ دەرىجىدە سوزۇشقا مەجبۇر بولۇپ قالدى؟ چۈنكى بۇ سۆھبەت ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە مۇناسىۋەتلىك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە مۇناسىۋەتلىك سۆھبەت. سېنىڭ ھاكىمىيىتىڭنىڭ مۇقىملىقىغا تېخىمۇ مۇناسىۋەتلىك بولۇپ قالدى. سۆھبەتتە قويۇلغان ماۋزۇلار، سۆزلەنگەن سۆزى سېنىڭ ھاكىمىيىتىڭ، يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيىتىگە تېخىمۇ مۇناسىۋەتلىك بولۇپ قالدى. مەن شۇنى كۆرۈپ يەتتىمكى، مۇخبىر شۇنداق دەيدۇ، شۇ يەرگە بارغان، جۇڭگو ئاللىقاچان مۇقام بەلگىلەپ، بۇ يىل دەل بەختلىك ۋە بەختسىز يىللار. ئەينى ۋاقىتتا شۇنداق دېيىلىدىكەن، بۇ 1900-يىل ياكى 1901-يىللار. يىللاردىن باشلاپ ھازىر خەلق تور بېتى ۋە بارلىق مېدىيالار 1991-يىلنى تىلغا ئېلىشماقتا. ئۇ يىللار بەختسىز يىللار ئىدى. شۇ چاغدا لى خۇڭجاڭ دۆلەتكە ھاقارەت كەلتۈرىدىغان شەرتنامىگە ئىمزا قويغان ئىدى. 2021-يىل ئەنە شۇنداق بەختسىز يىللار بولدى. جۇڭگو ئەمەلدارلىرى ئامېرىكا ئەمەلدارلىرىغا قارىتىپ مۇنداق دېدى: سىلەرنىڭ سالاپەتلىك قىياپەتتە جۇڭگوغا مۇنداق گەپ قىلىش سالاھىيىتىڭلار يوق. شۇڭا كۆپچىلىك ئاللىقاچان سەن ياخشى، مەن ياخشى دەيدىغان نىقابنى يىرتىپ تاشلاشتى. دېمەك، ئالياسكا سۆھبىتىنى ئالدىراپ تېنەپلا ھازىر نېمە، ھالقىلىق پەيتلەر نېمە دەۋاتىدۇ؟ 1991-يىلى، 901-يىلى، 9-يىلى سەككىز دۆلەت ئارمىيەسى جۇڭگوغا كىرگەن ۋاقىتتا يىخېتۈەن ھەرىكىتىنى باستۇرۇش ئۈچۈن. چۈنكى يىخېتۈەن ھەرىكىتى چەت ئەللىك مىسسىيونېرلارنى، دىن تارقاتقۇچى، مەدەنىيەت تارقاتقۇچىلارنى قىرغىن قىلدى، ۋەتەنداشلار. ئاھالە زورىۋاللىق ياكى ئاممىۋى زورىۋاللىق بىلەن قىرغىن قىلدى. شۇ ۋاقىتتا سەككىز دۆلەت ئارمىيەسى جۇڭگوغا كىرگەن ئىدى. شۇ ۋاقتىدا نامسىز توختاملار ۋە شەرتنامىلارغا، ۋەتەننى نومۇسقا قالدۇرىدىغان شەرتنامىلارغا لى خۇڭجيا قول قويغان ئىدى دەيدۇ. ئالياسكىدا قول قويۇش بولدى، بولمىدى. قول قويۇش بولمىدى، ئۇ يەردە شەرتنامە ئىمزالاۋاتقان يوق. تېخى سۆھبەت، بۇ ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۆھبەت. لېكىن مۇشۇ سۆھبەتنىڭ خاراكتېرىنى لى خۇڭجياڭ ئىمزا قويغان سۆھبەتنىڭ خاراكتېرىگە ئوخشىتىۋاتقان گەپ، ۋەتەنداش. سالاھىيىتىڭلار يوق. شۇڭا كۆپچىلىك ئاللىقاچان سەن ياخشى، مەن ياخشى دەيدىغان نىقابنى يىرتىپ تاشلاشتى. شۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ يۈزلىنىشى قانداق يۈزلىنىش بولۇپ قالىدۇ؟ بۇ پۈتۈن دۇنياغا چېتىلغان مەسىلىدۇر. دۇنيا مۇقىم بولامدۇ، بىخەتەر بولامدۇ يوق دېگەن مەسىلىدۇر. بۇ جەرياندا نوپۇزلۇق مەتبۇئات خادىمى خۇاڭ چۇاڭشيا مۇنداق دېدى: دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆزنى باشلاش بىلەن شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەن ماۋزۇسىنى تىلغا ئېلىپ، بۇنىڭ ئىچىدە بىرسىمۇ جۇڭگو تېررىتورىيەسىنىڭ بىر قىسمى ئەمەس، دېدى. قاراڭ، بۇنى ئىشلىتىپتۇ. ھالقىلىق پەيتلەر بۇنى ئىشلىتىپتۇ. ئەمەس، دېدى. كېيىن سۆز نۆۋىتى ئامېرىكا ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋانغا كەلگەندە، جاك سالىۋان ئامېرىكا توقۇنۇشقا ئىزدەنمەيدۇ، دېدى. شۇنداقلا ئامېرىكا كەسكىن رىقابەتلىشىدۇ، دېدى. كېيىن نۆۋەت ياڭ جيېچىغا كەلگەندە، ياڭ جيېچى 16 مىنۇت سۆزلىدى، لېكىن ئۇنىڭ چىشلىرى غوچۇرلاپ كەتتى. ھېلىقىدەك ئاندىن شىنجاڭ، خوڭكوڭ، تەيۋەن بۇ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى، دېدى. ھە، مانا بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، يىگىتلەر.